سلام البنات، نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم في الفيديو غادي نوريكم لو بوين دو مان. دونك لو بوين دو مان هو هذا لو بوين هذا. شفتوا؟ الا عجبكم هذا لو بوين هذا وبغيتو تعرفوا كيفاش تصاوبوا، بقاو معايا حتى الاخر في الفيديو. باش نصاوبوا هذا لو بوين دو مان هذا غيخصنا نمونطيو ان نومبر دو ماي ديفيزيبل بار 6. دونك بور ليكزامبل اكطوال جي مونطي 24 ماي. خصكم تختاروا واحد لو نومبر هنايا اللي يكون قابل للقسمه على 6. انايا هنايا مونطيت 24. دونك السطر الاول غادي نديروه كله ا لوندروا. كاع لي ماي on les tricote à l'endroit. Donc ça c'est le deuxième rang tout à l'envers. Donc d'abord غادي نديرو كاع لي ماي à l'envers. D'abord le rang numéro 3 غادي نديرو une maille à l'endroit، نرجعو الخيط لقدام ونديرو 4 mailles à l'envers. 2 3 و 4. عاوتاني نرجعو الخيط ونديرو une maille à l'endroit. غنعاودو هادشي اللي درنا دابا السطر كامل. une maille à l'endroit، 4 à l'envers، une maille à l'endroit. دونك غادي نبداو ب une maille à l'endroit، 4 à l'envers، et une maille à l'endroit. Donc هنايا le rang numéro 4 غادي نبداو le rang numéro 4. غادي تعطينا une maille envers، 4 ديال les mailles endroit. En fait on va tricoter les mailles comme elles se présentent. 1 2 3 4 endroit، une maille envers. une maille envers، 4 endroits et une maille envers. وغادي نعاودو عاوتاني من الاول. غتعطينا une maille envers، 4 endroits et une maille envers. D'abord le rang numéro 5. une maille endroit وعاوتاني نبقاو غادي 4 envers. Les explications de toute façon غادي نديرهم لكم في en bas de la vidéo. donc شوفوهم كاينين en bas فيهم كاع لو ديتاي ديال لو rang 1 لو rang 2 لو rang 3 حتى تكملوا لوفراج ديالكم كامل. donc le rang numéro 6 une maille envers وندوروا الخيط ونديروا 4 ديال لي ماي اندروا. 1 2 3 4. نقلبوه عاوتاني ونديرو 2 ماي اندروا ونعاودو نديرو 4 ديال لي ماي 2 ماي انفير ونديرو 4 ديال لي ماي اندروا. ensuite le rang numéro 7 cette fois-ci غادي نديرو tout à l'endroit. donc ما غيكونش envers endroit، غنديرو كلشي à l'endroit.
بحال السطر الاول اللي درنا. دونك السطر الثامن tout à l'envers. Donc le rang 8 c'est linéaire. D'abord غادي نديرو le rang numéro 9. Le rang numéro 9 غادي نديرو 2 mailles envers, deux mailles endroits. نعاود نقلبو 2 mailles envers, 2 mailles envers. دابا غنعاودو من الاول 2 mailles envers, 2 mailles endroits, 2 mailles envers. شفتوا ستر رقم 10 نتريكوتيو لي ماي كيف ما هما كاينين. دونك 2 mailles envers, 2 mailles endroits. هادو سي l'endroit 2 mailles endroits. نقلب 2 mailles envers, ها هما 2 mailles endroits اخرين, 2 mailles endroits, 2 mailles envers, 2 mailles endroits. شفتوا دونك بدينا بلوندروا غادي نديرو 2 mailles endroits, d'abord غادي نديرو السطر 11 donc le rang numéro 11 et on va commencer par 2 mailles envers. Deux mailles endroits et 2 mailles envers. Et on va répéter. 2 mailles envers, 2 mailles endroits, 2 mailles envers. Le rang numéro 12, بحال le numéro 10, 2 mailles endroits, 2 mailles envers, ou 2 mailles endroits. شفتوا وغادي نعاودو عاوتاني 2 mailles endroits, 2 mailles envers, 2 mailles endroits سطر كامل. donc 2 endroits, 2 envers, دابا كملت 12 سطر. من هنا تتحسبوا كملت 12 غان. maintenant غنعاودو من لو غان الاول. دونك غادي نعاود من هنا، غنعاود من هنايا غادي ندير لو غان اندروا كامل بلاندروا. ensuite le rang blanc vert. ensuite غادي نكمل عاوتاني. دونك غادي لو ران نيميرو 3، لو ران نيميرو 4، لو ران نيميرو 5، لو ران نيميرو 6 ونبقى غاديه بحال هكذا لوفراج ديالي كامل. هانتوما البنات لو راندو فينال ديال لو بوين. لي زيكسبليكاسيون غادي نخليهم لكم في لا باغ لتحت، غادي نخليها لكم
en description avec en détail le rang 1, le rang 2, le rang 3, etc. Donc هذا الموتيف هذا تيدار en 12 rangs. شفتوا تيدار en 12 rangs. les 12 rangs الاولانيين هما هادو، من بعد الثاني هما هادو، وتنبقاو نعاودوا بحال هكذا على حسب الخدمه ديالنا. اي بي فوالا. دونك نتمنى تكون لا فيديو عجبتكم. ما تنساوش تابوناو لاشين ديالي وديروا جيم لي فيديو الا عجبوكم بيان سور، ونتلاقاو في فيديو اخرى ان شاء الله. سلامه.